او جام يا هذا مٿان مولا ٿيو مھربان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، جام يا عبدالله مٿان مولا ٿيو مھربان آ، جام يا عبدالله مٿان مولا ٿيو مھربان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. استاد غلام شبير جي محنت هتي رنگ لايو آ، استاد غلام شبير جي محنت هتي رنگ لايو آ، قاري محمد اشرف به هتي ٻارڙن کي پڙهايو آ، استاد غلام شبير جي محنت هتي رنگ لايو آ، قاري محمد اشرف به جلسي کي اڄ مهڪايو آ، مهتمم عبدالصمد هتڙي ٿيو نگران آ، مهتمم عبدالصمد هتڙي ٿيو ميزبان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. جام يا عبدالله مٿان مولا ٿيو مھربان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. او ڀاڳن ڀريا آهن بڻيا جن به پڙهيو قرآن کي، عنايت الله محمد عاطف جي وڌايو رب شان کي. ڀاڳن ڀريا آهن بڻيا جن به پڙهيو قرآن کي، عنايت الله محمد عاطف جي وڌايو رب شان کي. ابوبڪر رابيل به پورو ڪيو فرقان آ، ابوبڪر رابيل به پورو ڪيو فرقان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. جام يا عبدالله مٿان مولا ٿيو مھربان آ، اڄ ٿيو قرآن جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. او لک مبارڪ جي لائق آهن ٿيا هردم مٺا، گلزار احمد محمد انور پيرل ۽ حاتم ادا. او لک مبارڪ جي لائق آهن ٿيا هردم مٺا، گلزار احمد محمد انور پيرل ۽ حاتم ادا. دين جو عالم سچو هتڙي ٿيو مهمان آ، دين جو عالم سچو هتڙي ٿيو مهمان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. جام يا عبدالله مٿان مولا ٿيو مھربان آ، طالبن پورو ڪيو رب جو مٺا قرآن آ، طالبن پورو ڪيو رب جو سچو قرآن آ. او دل سان مبارڪ ٿو ڏيان جن به ڪئي خدمت گهڻي، رحمت برڪت ڏيندو تن کي منهنجو مٺڙو رب ڌڻي. ها دل سان مبارڪ ٿو ڏيان جن به ڪئي خدمت گهڻي، رحمت برڪت ڏيندو تن کي منهنجو مٺڙو رب ڌڻي. خوش رکي الله تن کي جن ڏنو مال جان آ، اڄ ٿيو دستار جو جلسو عظيم الشان آ. اڄ ٿيو دستار جو جلسو عظيم الشان آ. جامع عبدالله مٿان مولا ٿيو مھربان آ. طالبن پورو ڪيو رب جو مٺا قرآن آ. طالبن پورو ڪيو رب جو سچو قرآن آ. جنهن پڙهيو قرآن پاڻ ۽ ٻين کي پڙهايو آ، سو ڀلو آ توهان منجهان ائين مصطفيٰ فرمايو آ. جنهن پڙهيو قرآن پاڻ ۽ ٻين کي پڙهايو آ، سو ڀلو آ توهان منجهان ائين مصطفيٰ فرمايو آ. سڀ صفي الله محمد جو ڀلو فرمان آ. اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. اڄ ٿيو دستار جو جلسو عظيم شان آ. جامع هذا مٿان مولا ٿيو مھربان آ. طالبن پورو ڪيو رب جو سچو قرآن آ. ٻارڙن پورو ڪيو رب جو سچو قرآن آ. طالبن پورو ڪيو رب جو سچو قرآن.